ساݙے کچے گھر ہن ککھیں دے، طوفان کوں آکھو رحم کرے۔ کجھ عرصے توں ساݙے ڳل پئے ڳئے، نقصان کوں آکھو رحم کرے۔ ٻہوں اوکھے ہیں ساکوں گزرݨ ݙے، دربان کوں آکھو رحم کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں موجود ہاں موضع درخواست جمال خان درمیانی، بستی اللہ بخش خان امدانی شکروانی۔ میݙے پچھوں ݙیکھو، اے سارے گھر ایں ٹائم پاݨی دے وچ ٻݙ چکے ہن۔ ولا ایں سائیڈ دی وی میں تہاکوں سچویشن ݙکھائیساں، ایں سائیڈ وی ٹوٹل آبادی جیڑھی ہے او پاݨی دے وچ ایں ٹائم ٻݙ چکی ہے۔ انہیں لوگیں تک ایں ٹائم تک کوئی وی نہیں پہنچا، نہ کوئی حکومتی نمائندہ پہنچے، نہ ہی کوئی امدادی ٹیماں پہنچے، نہ ہی کوئی ہیلتھ والے اتھاں پہنچن۔ اے موضع درخواست جمال خان، بستی شکرو والا، تحصیل کوٹ چھٹہ ہے، ضلع ڈیرہ غازی خان ہے۔ اتھاں جیڑھی سچویشن ہے، ٻہوں ہی خراب ہے۔ تساں ایں سائیڈ دے اتے ݙیکھ گھنو، اے سارا پاݨی ہے، ایں سائیڈ دے اتے ساری آبادی ہے۔ تے ہݨ اے پاݨی ایں سڑک کوں کراس کر کراہیں ایں سائیڈ دے اتے ویندا پئے۔ ایں سائیڈ دے اتے جتنے وی گھر ہن، سارے آدھل آدھل تک ایں ٹائم تک انہیں دے وچ پاݨی آ چکے۔ تساں اے سامݨے ݙیکھو، اے گھر ڈھہ چکے ہن اور او جیڑھے گھر ہن، انہیں دے وچ وی پاݨی ہے اور او وی کہیں وی ٹائم ڈھہ سڳدن۔ ایں سائیڈ دے اتے ݙیکھو، اے سارا ایہو پاݨی جیڑھا ہے، ایں ٻہوں ساری آبادی ہے، اوں ساری آبادی کوں بالکل ختم کیتی ویندے۔ اے تقریباً تریجھا چوتھا ݙینہوار ہے اتھاں پاݨی آیا پئے، لیکن ایں ٹائم تک اتھاں کوئی وی نہیں آیا۔ جیڑھے وی امدادی ٹیماں آندیاں پن، او مین روڈ دے اتے پھردن، لیکن ایں سائیڈ دے اتے کوئی وی نہیں آندا پیا موقع دے اتے۔ مقامی میݙے نال موجود ہن، انہیں دی کہاݨی ہݨ کنے سݨدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ سئیں، اے تساں ݙسو، پاݨی کݙاں آئے تے کیا پوزیشن ہے ایں ٹائم؟ اڄ جناب، اے چوتھا پنجواں ݙینہہ ہے پاݨی تھئی آئے کولو۔ پاݨی اے موجود ہے بالکل سڑک دے قریبوں، ایں سڑک نال مڑی آیا کوئی کائنی اساں لو۔ کندھوں اے تہاݙے سامݨے ݙیکھ گھنو آ موقع تے اے ڈھٹھیاں پائن۔ پاݨی دی حالات اے سامݨے وے۔ ڈھہ ڳن، ڈھہ ڳن، بستیاں ڈھہ ڳن۔ بالکل اتھاں کوئی نہیں آیا۔ جے امداداں کریاں سنیاں ملدیاں پائن تاں اتھاں مین روڈ تے ٻاہر آندن، اتھاں ہی چا ݙیندن۔ کوئی نہیں، غریب چھوڑے پان تے وچ پتھر پان۔ کڈھݨا کوئی کائنی نہ کوئی۔ ٹیم کائنی، کوئی ڈاکٹر کائنی۔ جی، اتھاں کوئی وی ایں ٹائم تک انہیں کوں ریسکیو کرݨ واسطے نہیں آیا۔ انہیں دیاں فیملیز اڄاں تک اپݨے گھر دے اندر ہن، کیونکہ انہیں کنے ٻیا کوئی آسرا کائنی۔ روڈ دے اتے وی نہیں ٻہہ سڳدے۔ روڈ دی پوزیشن ہی تساں ݙیکھ گھنو، بالکل سارا روڈ دے اتوں پاݨی ٹپدا پئے، ولا ٻی انجان جاہ دے اتے وی نہیں ونڄ سڳدے۔ اے لوگ آہدن کہ اساݙے ایں ٹائم تک کوئی وی، حالانکہ اے مین روڈ ہے، چلدا ہوا روڈ ہے، لیکن ایں سائیڈ کنے کوئی وی نہیں ایں ٹائم تک گزریا۔ اے ہے او سیم نالا جیڑھا ترٹے، ایں سائیڈ تے وی ترٹے تے ایں سائیڈ والا پاݨی جیڑھی اے آبادی ہے ایندے وچ ڳئے تے ݙوجھا جیڑھا گٹھ ہا او اوں سائیڈ دے اتے تھئے تے ایں سائیڈ دے اتے سارا پاݨی ڳئے اور ایہو پاݨی ہݨ اے روڈ دے اتوں کراس کر تے ولا ایں سائیڈ دے اتے ولدا پئے۔ ایں سائیڈ دے اتے تساں ݙیکھو، ایں سائیڈ دے اتے ہک سرکاری سکول ہے، او ٻݙ ڳئے۔ ساری جیڑھی آبادی ہے نا، ایں بستی دی، بستی اللہ بخش خان امدانی دی ہئی، او ساری آبادی ایں ٹائم پاݨی دے وچ ٻݙی پئی ہے، بالکل تباہ تھی ڳئی ہے۔ اے ساریاں فصلاں ہن، او فصلاں وی تباہ تھی ڳئن۔ ساݙے کچے گھر ہن ککھیں دے، طوفان کوں آکھو رحم کرے۔ کجھ عرصے توں ساݙے ڳل پئے ڳئے، نقصان کوں آکھو رحم کرے۔